ماڑے دوستو، تساں کی چیک کرائی رہے ہیں پاکستان نا بہت ہی بڑا میلہ اونٹھاں نا۔ ظاہر ہے اونٹھاں نا میلہ ہوئے تو تساں کی اتھا جیہڑے نظر اسن جی، او اونٹھ ہی اونٹھ نظر اسن ہے۔ میں جانا اتھا جا اونٹھ آیا جو تقریباً لکھاں وچ آیا ہو، 1 لکھ وی نہیں یار۔ میں جتنے تساں لکھ بدھانے جانا جی، اتنے او گھٹ ہے۔ راشد شبیر۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج ساڑی خدمت پھر حاضر ایک نئی ویڈیو کے اندر۔ اس ویلے جب میں موجود ہاں جی، او موجود ہاں زمان چوک وچ۔ صبح نے اس ویلے ہوئے 9۔ اتنا جلدی میں زمان چوک نے ایریا چ کیاں آئی گیا؟ کیاں کہ اج میں جانا جی کلیام شریف میلے پر۔ تساں پتہ ہی ہے، اتھے اونٹھاں نا بہت بڑا میلہ لگنا ہے۔ اتھے جا جانا پینا، ادھر صبح صبح ہی جانا پینا، کیاں کہ رش اتنا ہونا ہے، بندہ ٹائم نال ہوئی اچھے تے پھر ٹھیک ہی رہنا، کیاں کہ جانیاں وی کافی ٹائم لگی جانا تے اچھیاں وی کافی ٹائم لگی جانا۔ تے جا لوئی کم ہوئی جا تے او چنگا ہی رہنا۔ تے باقی اس ویلے میں موجود ہاں شیل پٹرول پمپ پر، تے او ساڑی گڈی گئی ہے، گڈی وی اس ویلے بوائی رہی ہے پٹرول۔ میں آخیا جب تک گڈی پٹرول پوانی ہے تے میں ماری کنا انٹرو۔ لو جی، فائنلی اساں تکو گڈی شڈی وی آئی گیا میدان وچ۔ ہن گڈی شڈی بیساں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک جی۔ آئی گئے ہے؟ آ گئے ہیں، چھا گئے ہیں، کھا کر کے۔ سویلے سویلے آئے ہو؟ جی، سویل ہے جی۔ گھنٹہ صبر کرو یار نا۔ 10 ہونے پہ سویل ہے۔ 10 کتھوں جا، 9 نہیں ہوئے۔ نہ، نہ، 10 بجے 10 منٹ ہوئی گئے، گھڑی پچھے ہے۔ 1 بھی منٹ رہنا جائے، 9 ہونے کی۔ گھڑی پچھے ہے۔ گھڑی سیٹ ہے۔ میں اپنی گھڑی بڑی تکی رہیا۔ ٹائم خراب ہے۔ اور سناؤ؟ ٹھیک ٹھاک۔ اج کدھر پروگرام ہے؟ اج بس جدھر منہ سیدھا ہوئی ادھر۔ منہ تو ادھر پنڈی والی سائیڈ سیدھا ہویا وا۔ سمجھی جو ادھر سیدھے سیدھے جلنے ہاں۔ ادھر جلسو؟ ادھر جلسو ساں۔ اج گڈی پاپے کول بیٹھے، پاپے تیرے نال پا لینا۔ پاپے تیرے رنگ ڈرائیونگ کرائی نے، ٹیسٹ کرے پاپے تیرے رنگ۔ ہاں ہاں۔ جی ماڑے دوستو، فائنلی اس ویلے اساں پہنچی گئے۔ سونا سونا تو جی رہی ہے۔ پنڈی والی سائیڈ۔ او پار تساں تکنے سو سائن بورڈ، ایک گیٹ ہے جی، دنگلی نا، اتھوں اساں پار ہوئی جاساں خطہ پٹھوار وچ۔ فائنلی سفر کرنے کرنے اساں آئی گئے جی اس ویلے خطہ پٹھوار وچ۔ اے پار کھلتے ساں ہوٹل ہے پر لالا جی ہوٹل، اتھوں سا پروگرام بنی گیا چاہ پینے نا۔ سفر بندہ کرنا ہوئے تے چاہ نی جیڑی شدت ہونی نا جی، او بدھی جانی ہے۔ پھر بندہ آخنا چاہ شاہ پی کے نال جیڑا ہونا سفر نی تھکاوٹ ہونی نا، او دور ہوئی جانی۔ تے باقی تساں ویسے ہی پتہ ہے تے ماڑی جیڑی تھکاوٹ ہوئی جانی سفر وچ، او تھوڑی زیادہ ہی ہوئی جانی ہے۔ باقی اساں تکو ساڑے پاپا ہور مکاں نے دانے شانے بنائی رہے۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ دانے بھنی رہے ہیں؟ اچھا، مسے مسے سٹے نے۔ کیا ناں آیا؟ رحیل۔ ناں کیا نے؟ رحیل۔ رحیل؟ جی۔ تے کہڑی جگہ اساں اس ویلے موجود ہاں؟ اے ماڑا پڑیال کلر سیداں۔ کلر سیداں۔ اساں اگے جانا ہے کلیام شریف۔ کلیام شریف، اوکے۔ کتنا ٹائم لگ جاسی ہے؟ تقریباً 1.5، 2 گھنٹے لگ جاتا ہے۔ یہ روڈ خراب ہے اس وجہ سے۔ ہاں۔ نہیں تو ٹائم تھوڑا لگنا ہے۔ ہاں۔ باقی آ پاپے شاپے نال گپ ہوئی ہے جی۔ اے ہن مکاں نے دانے شانے بنائی رہے۔ سردیاں نے سیزن ہی مکاں نے دانے جیڑے ہیں جو او کافی زیادہ بکنے۔ گڈی او اساں کھلائی آ، ہن اساں چاہ شاہ پیساں۔ باقی جیڑے راستے نے ویو ہوسن جی، او اساں کی چیک کراساں۔ اس طرح نے ویو تے نہیں ہون گے، بس جتھے اساں سٹاپ کری رہے ہیں، جتھے موقع لگنا پیا، اساں ویڈیو اتھے نی بنائی رہے ہیں۔ جی ماڑے دوستو، فائنلی اس ویلے اساں پہنچی ہیں جی روات۔ ماشاءاللہ عوام جی جائی رہی ہے، ساری کلیام والی سائیڈ جائی رہی ہے۔ نسو نس عوام جائی رہی ہے کہ اساں جلدی پہنچاں، اسی جلدی پہنچاں۔ موسم سو اگر تک موسم جیڑا ہے جو او تک بالکل صاف ستھرا ہوئی گیا، ہلکی ہلکی ہن اتھے دھند اساں کی نظر آئی رہی۔ باقی اساں جا ٹور ہے جو کلیام شریف والی سائیڈ ہے کہ جلدی سے جلدی اتھے پہنچی ہے۔ جی ماڑے دوستو، فائنلی اساں پہنچی ہیں کلیام شریف نے ایریا۔ بیک سائیڈ اساں تک گڈی چوں لیتھے ہیں بن، اے اساں تک اگے والا ماحول، عوام نسو نس جائی رہی ہے جی۔ اس ویلے اساں پہنچی آئے ہیں پھٹکے والی جگہ، اتھوں جیہڑیاں گڈیاں لنگھنیاں، سنگل لنگھنیاں۔ اے پار اساں تک سو ٹرین والا راستہ، پٹری صحیح نظر آئی رہی ہوسی ہے۔ تے اے اساں تکو اگے آلی صورت حال، ادھر آلیاں گڈیاں کھلتیاں ہوئیاں، تاں ادھروں جائی رہیاں۔ جسا ادھروں گزری جاسن، تے پھر جیہڑیاں اے آئیاں نی جی، اے ٹری پیسن ہے۔ اتھا ہی ہور وی عوام جائی رہی جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ چاچا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک بھائی۔ کیا نام ہے ماڑے چاچے نا؟ فدا حسین۔ کہڑی جگہ سوں؟ اسی دینے تو بادشاہ۔ دینے سوں؟ جی۔ کدھر جائی رہے ہو؟ اسی کلیام شریف دربار دا جی۔ کلیام شریف؟ جی۔ تے پیدل آئی رہے ہو، کیا وجہ؟ او گڈی پچھے پاپا۔ گڈی پچھے کھلائی آئے ہو؟ جی ہاں۔ کیاں؟ رش بہوں ہے نا پاپا۔ اچھا، رش ہے، گڈی بندہ پھر پچھے کھلائی تے اچھنے آ۔ جی ہاں۔ تے سالو سال اچھنے ہوئے؟ انشاءاللہ، اللہ پاک خیر کرے۔ ٹھیک ہے جی، پاپا ہور انہاں نے جائی رہے، گڈی ساری آئی گئی ہے۔ اے جا انہاں نے گڈی شڈی آئی ہے۔ گروپ ہے جی، لکی گروپ۔ لکی گروپ؟ جی ہاں، لکی گروپ جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ساڈا جی ساری عوام جائی رہی ہے۔ اسپیشل کہڑی جا سوں آئے ہوئے؟ نکی دینا۔ لکی دینا، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ٹھیک ہے، سوئی جان دو، ساری گڈی آئی گئی ہے، گڈی بیساں۔ تو باقی ہن گڈی شڈی بہنے جی، سائیں توڑ جلنے آں کلیام شریف۔ فائنلی اساں گڈی شڈی پر لیتے ہیں جی، سسٹم ہوئی گیا ہن پیدل۔ گڈی جیڑی ہے جو ساڑی پچھے ہے، تے اساں اگے جائی رہے ہیں۔ او پار تساں تکو تساں کی نظر اچھنی جی پارکنگ۔ عوام جائی رہی ہے جی کلیام شریف میلے پر اور دربار پر سلام کرنے واسطے۔ تساں تکو نا موٹر سائیکلاں آلے، گڈیاں آلے، پیدل عوام جائی رہی ہے۔ تے ماجد بھی ساڑے نال اج موجود ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، تساں سناؤ؟ اللہ نا شکر، صحت ٹھیک ہے نا؟ اللہ نا بڑا کرم ہے۔ اج کدھر جائی رہے؟ آ تکو نا میلے پر آئے آں کلیام شریف۔ پہلی باری آئے ہو یا اگے اچھنے رہے؟ اج پہلی دفعہ ہی آئے آں۔ تے کیسا لگی رہیا؟ بہت اچھا لگی رہیا جناب۔ ہاں۔ اج نا میلہ انشاءاللہ تساں پسند آسی، پاکستان نا بہت بڑا میلہ ہے، اونٹاں نا میلہ ہے۔ اچھا جی۔ تے اج میں نا اونٹ پسند کرو تے کنی جلو ہے۔ کوئی نہیں مسئلہ، جلنے آں نا، تکنے آں، کوئی اونٹ پسند لگا تے کننے آں نا، کوئی رولا نہیں۔ اونٹ کننے واسطے آئے ہو یا ویسے ہی دربار پر سلام کرنے واسطے؟ دربار پر آئے آں سلام کرنے، چلو جے کوئی پسند لگا تے چائی گھنساں نا۔ کیا سنتا سا اس میلے نے بارے وچ؟ میلے نے بارے ایہہ سنتا جی، بہت بڑا میلہ ہونا۔ ٹھیک ہے، بڑی رونق شونق ہونی ہے، اونٹ شونٹ بڑے ہونے۔ ہاں۔ اساں وی ہے جلاں تکی شاں کوئی رونق شونق۔ تے باقی اج سوچا کرسو تے انشاءاللہ تساں پسند آسی۔ تے پاپا نوید ہوری ساڑے نال موجود ہے۔ تے اگے انہاں نال دعا سلام ہوئی ہے۔ چاچا نال جی۔ چاچا ملنے رہنے ماڑے، لیکن ملاقات ہوئی ہے۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ مڈل سکول پاگلیاں۔ ہاں ہاں، ہن سٹور پہنچی گیا۔ ہور سناؤ؟ اور کیا حال ہے؟ ٹھیک؟ کس پر آئے ہوئے؟ اے گڈی سی تو۔ اچھا، گڈی پر آئے ہو، ٹھیک ہے جی۔ تے ساڑے نال پاپا ہور بھی موجود ہے۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ہاں پاپے نوید۔ ہاں جی۔ تساں جائی رہے ہو اج کلیام شریف؟ اساں جائی رہے کلیام شریف جی۔ اگے آئے ہوئے ہو نا؟ اگے آئے ہوئے ہاں۔ کتنا سال پہلوں؟ کوئی 7 اک سال، 6، 7 سال پہلے۔ 7 اک سال پہلوں۔ ظاہر ہے ہن تاں کافی ڈفرنٹ ہوئی گیا ہوسی ہے۔ بالکل، ہن تک سانگا یہ پتہ لگسی کیا ڈفرنٹ ہے تے کیا پرانا ہے۔ باقی یہ ہے کہ جی اج موسم جیڑا ہے سی نا جو بالکل صاف ستھرا سی، نہیں تے دھند پئی ہوئی ہونی ہے، دھند پئی ہوئی ہونی سی نا، تاں اساں وی اچھنا کونی سی ہے، جانا سی ہے، پھر گھر ہی رہنا سی ہے۔ تے باقی آ ویکھو نا تساں، عوام جائی رہی ہے جی، کچھ گھراں وی جائی رہی ہے، تے کچھ میلے شیلے وی جائی رہی ہے۔ تے اساں جا جانا ہے پکی روڈا پر جانا، کچی روڈا پر نہیں جانا، کچی روڈا پر گئے نا پیر خراب ہوئی جاسن ہے، پیر اساں خراب نہ کرنا چاہنے۔ ہن تساں اتھا تکو جی، بیک سائیڈ تساں کی گڈیاں ہی گڈیاں نظر اچھنیاں ہوسن، او پار تساں تکو ہے۔ اتھا تساں کی اونٹ ہی اونٹ نظر اچھنا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ادھر ویکھو تساں اونٹاں نا میلہ، ادھر ویکھو جی اونٹ ہی اونٹ، اونٹاں نا سمندر آئی گیا اتھے۔ ماشاءاللہ، تساں تکو نا جی رونق اونٹاں نی، ماشاءاللہ بہت ہی خوبصورت خوبصورت اتھا اونٹ موجود ہے۔ میں ایک سوں ایک ودھیا اتھا اونٹ موجود ہے جی۔ او پار تساں تکو نا اتھا جیڑے اونٹ آئے نے جی، او تاں میں تگڑے تگڑے اونٹ ہے۔ السلام علیکم۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ کیا نام ہے ماڑے پرا نا؟ ابراہیم شاہ۔ کیڑی جگہ سوں؟ رائے سیداں سوں۔ تے کدوں آئے سو ہے؟ اج ہوئی گئے ترے اک دیہاڑے۔ ترے اک دیہاڑے ہوئی گئے۔ تے اتھوں اتھا جیاں کتنا ٹائم لگی جانا؟ 2 دن وچ پہنچی سی۔ 2 دن؟ جی۔ تے ماشاءاللہ ہن تساں اتھا اپنے اونٹ آندے، تے کتنے اک اونٹ آندے تساں اتھا؟ اپنے اونٹ پنج ہن جی۔ پنج آندے نے؟ جی، جی۔ اونٹاں کی سلام وغیرہ ہوئی گیا دربار پر؟ جی، ڈالی چاڑھی ہے سویرے۔ کدوں چاڑھی سی نے؟ کل شامی چاڑھی۔ کل شامی چاڑھی سی۔ جی، صبح ٹرے سی۔ ٹائم لگی گیا سی ہے؟ جی۔ پہنچی گئے ہو اندر توڑ؟ جی، سر۔ ذرا سا اتھا سسٹم تکیا نا جی، بڑے بڑے دوروں عوام اچھی ہے، رش اتنا ہونا ہے کہ اتھا بندہ توڑ پہنچی بھی نہیں سکنا یار۔ جی۔ تے باقی کیا بس ہے؟ بس یہ ہے، آنے کہ ہر بندے کی شوق ہونی چاہیے اونٹاں نی۔ چنگی شوق ہے اونٹاں نی، ماڑی شوق نہیں۔ کتنے اونٹ رکھے تساں؟ جی؟ کتنے اونٹ رکھے نے؟ اساں اپنے چھ تے گھر ہے، پنج دے۔ تے کتنے ٹائم سوں اونٹاں نا شوق رکھیا تساں، پالی رہے نے؟ شروع سوں پیو دادے جیڑا نا سارا۔ پیو دادے نے رکھیا ہویا۔ ماشاءاللہ، پاپا تساں تکو جی آئے، کافی دوروں آئے۔ جی۔ اتھے سلام کرنے واسطے بابا فضل شاہ کلامی ہوراں نے دربار پر۔ جی، جی۔ اے اونٹاں نا میلہ ہونا، صرف اتھے ہی ہونا ہے؟ جی، اتھے ہی۔ ادھر بھی ہونے، پر ادھر اتنے نہیں ہونے جتنے اتھا اونٹ ہونے۔ اتھا زیادہ اونٹ ہونے۔ اتھا زیادہ۔ مین کہ اے جا میلہ ہے جی، او بڑا ہونا ہے۔ بڑا، بڑا۔ اتھا وجہ سے صرف دیہاڑی جے رکھنا، تقریباً 10 دیہاڑے رکھے ہیں۔ 10 دیہاڑے ہونے، آل پاکستان وچ بڑا میلہ ہی ہے۔ اے تساں تکو جی ماشاءاللہ بہت ہی خوبصورت اونٹ اور تگڑے اونٹ نا اساں آخی سکنے کیونکہ اونٹ جیہڑے ہیں جی او تے بہت ہی بڑے جی۔ اے تساں تکو جی ماشاءاللہ بہت ہی خوبصورت اونٹ اور تگڑے اونٹ۔ اونٹ جیہڑے ہیں جی او تے بہت ہی بڑے اونٹ ہیں۔ اے صرف دو اونٹ نہیں ہے، اور اتھا کافی سارے اونٹ ہیں جی۔ تے تساں دل خوش ہوسی ہے اونٹاں کی تکی تے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ انہاں نی جی سجاوٹ ہوئی نا جی، او وی ماشاءاللہ بہت ہی خوبصورت ہوئی ہے۔ اونٹاں دا میلہ کلیام شریف۔ جی ماڑے دوستو، تساں کی چیک کرائی رہے ہیں پاکستان نا بہت ہی بڑا میلہ اونٹاں نا۔ ظاہر ہے اونٹاں نا میلہ ہوئے تے تساں کی اتھا جیہڑے نظر اچھن جی، او اونٹ ہی اونٹ نظر اچھن ہے۔ جدھر تساں تکو ہے، ہر طرف اونٹ ہی اونٹ ہے جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ میں تے اتھا جا اونٹ آیا جو تقریباً لکھاں وچ آیا، 1 لکھ وی نہیں آیا۔ میں جتنے تساں لکھ بدھانے جانا جی، اتنے گھٹ ہے۔ باقی تساں تکو جی، جیہڑے لوک گروپاں شروپاں نال آئے ہوئے، او عوام ڈھولاں باجیاں نال آئے ہوئے ہے، ڈانس وغیرہ کری رہی ہے، اونٹاں نے چکر شکر دے رہی ہے، کدھر چکر چھوڑا دے رہے۔ تے ایک اور خوبصورت میلہ بھکھیا ہوا ہے۔ اے جتنی آبادی ہے نا جی، ساری اونٹاں نے میلے وچ ڈبی ہوئی ہے۔ اے اتنا بڑا میلہ ہے، اتنا بڑا میلہ ہے نا جی، اے میلہ تقریباً 10 دیہاڑے جاری رہنا ہے۔ اج تقریباً یہ تاریخ ہے جی، او 7 ہے، تے 10 تاریخ دعا ہوسی ہے۔ تے اتھا جیہڑی عوام اچھی ہے جی، او پورے پاکستان سے اتھا اچھی ہے اپنے اونٹ خرید ہے۔ نوید پاپے ہوراں وی اونٹ اپنا چائی کندا جی۔ اے ویکھو جی، ماشاءاللہ بہت ہی خوبصورت اونٹ ہے۔ ہاں جی، اونٹ چائی کندا نے آخر۔ سودا ہوئی گیا؟ سودا کونی ہے، بس سمجھا کیتا۔ کہنے تھئی پونے واسطے چائی کنو ہے؟ کہنے؟ تھئی پونے واسطے چائی کنو، بہت شریف اونٹ ہے ماشاءاللہ۔ ہاں ہاں۔ ماشاءاللہ پسند ہوئی نہ گیا آیا جی۔ اے اونٹ جیہڑا ہے جی، او پاپے ہوراں ہے۔ او پاپا پچھے کھلتے نے۔ اے لے پاپا، انہاں نا اونٹ ہے جی۔ تے باقی پاپا ہور ٹھرک پورا کری تے فوٹو کڈنے آلا۔ واہ جی، تساں تکو اونٹ۔ باقی ادھر سب پچھے شغل میلہ تکو ہے۔ عوام پیسے وغیرہ ڈالی رہی ہے، ڈانس وغیرہ ہوئی رہیا۔ ہن دسو یا عوام؟ پاپے ہوراں کی دیو نا، ہن نال کھڑسو ایسا۔ ہاں، پاپا ہور کیا بنے؟ پاپا پشاور تو آئے۔ اتھے ہی ہور تساں کی اونٹ نظر آئی رہے سن۔ اے تساں تکو پاپے اونٹاں کی کھڑی رہے، گول چکر دے رہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بہت ہی خوبصورت اونٹ ہے۔ انہاں سجاوٹ تکو ماشاءاللہ بہت ہی خوبصورت ہوئی ہے۔ پاپے جیہڑے ہیں، او بڑے بڑے دوروں اتھے آئے۔ جی ماڑے دوستو، تساں تکی ہوسی ہے اونٹاں نی ویڈیو، تساں انجوائے کیتی ہوسی ہے۔ اج نی ویڈیو جیہڑی ہے نا جی، او اس طرح نی نہیں ہے جسے پچھے جا ہوئی سی ہے میلے پر، ذرا رش اتنا سی ہے، جلدی جلدی آئے ہاں، موسم بھی خراب سی ہے، اور اساں کوشش کرنے ہاں کہ لوئی لوئی جیہڑا ہے جی، او اتھوں نکلی بھی ہے کہ میں گھر۔ باقی تساں کنے اجازت، خدمت، اسے طرح نئی نئی ویڈیو کے حاضر ہونے سے، تب تک دوستو اجازت، فی امان اللہ۔